ملا فاضل یک جاہے گوشگیں، عاقلاں سسا کنیت کشتگ جمپاں سری۔ عاقلاں سسا کنیت کشتگ جمپاں سری، پہ نشان پیداک نبیت ماتکوہ و برزیں تیہوری۔ عاقلاں سسا کنیت کشتگ جمپاں سری، پہ نشان پیداک نبیت ماتکوہ و برزیں تیہوری۔ ملا فاضل و ما شما درست زانے کہ شہزانتیں شاعری، ہبر زانتی کہ آئی ہبرانی توکا بازیں مطلب، مقصد، مراد ہستن آیا، بلے آئی گال، آئی گپتار ہنچو چو پیچیدہ و پنہانی آں کہ بگر چہ کواسان و زانتکاراں ہچ کس شانانا در برت نہ کنت۔ اے گپا ملا فاضل ئیگا مئے واسطہ کمکی شما زانتکار و ادب دوست و شعر دوست و زبان زانت، استاد بزرگواراں مئے واسطہ کمکی چو شری سرا پرریچ بکتین و ما و دیوانا دلگوشداری بکتین و فہمی بزرتین، شمئے لکانی منت۔ دروت و دراہی رژن سرچمگ ادبی دیوان ءِ واجہیں برات و بانکیں گہاراں، وش و وشدل و وشنام باتے۔ واجہ منی بوہیریں ہمبل، واجہ ہدابخش رئیسی بلوچ، اللہ ترا سلامت بکنت۔ باز منت وار کہ تو آتکے و شاہ سسا ملا پازل ءِ، شاہ لچکار، بے بخش، شاہ لچکار ملا پازل ءِ تو یک بندے ایر کت۔ شاہ لچکار ءِ پنام ملا پازل ءَ سید ہاشمی ءَ داتگ، بزاں شاعرانی بادشاہ۔ پدا شاہ سسا ءِ پنام سید ہاشمی ءَ استاد عابد آسکانی ءَ داتگ۔ پدا استاد عابد آسکانی ءَ آئی ءِ راج ءَ و مئے رژن سرچمگ ءِ دیوان ءَ شاہ گپتار ءِ پنام و لقب داتگ۔ سلام باتے، سلامت باتے۔ ما گوشگ ءَ اتاں کہ شاہ لچکار ملا پازل ءِ عاقلاں سسا کنت، کشتگ جمپاں سرے۔ پیداگ نہ بیت، پہ چارگا پیداگ نہ بیت چی ماتکوہ و برزیں تیہورے۔ ہمے دابیں گالے ما ہم بے ترانگ بیتاں دمان ءَ۔ ایشی ءِ بزانت و شما مارا درستاں چہ وت شتری زانے، بلے ما زاناں کہ شما دیوان ءِ دیما برگ و سرپدی دئیگ ءِ واسطہ اے ایر کتا۔ عاقلاں بزاں دانایاں، زانتکاراں، ہما کہ زانوگر انت، عاقلاں، عقل والا انت، سسا کنت، بزاں فکر کنت، حیال کنت، وتی زانت ءِ بورا بتاچت۔ عاقلاں سسا کنت، کشتگ جمپاں سرے، بزاں کشتگ جمپ، جمپ کسانیں چیزاں بلے نی برز ترتاں۔ چی ظاہری بزانت کہ کسانیں جمپک برز ترتاں۔ بزاں ہما مردم کہ پیسرا آ مردم کسان بیتگاں، پگرش کسان بیتا یا نامش کسان بیتا، بلے مرچی مزن نام ترتگاں، بلے پگر کوتاہیں و نامش مزن ترتگ، دستش ڈکی و شریں کار و عہدہ و زر و مالش ہستیں عہدہ انت سرایاں۔ کشتگ جمپاں، کسانی جمپاں سری کشتا برز ترتگاں۔ او پدا کہ دیم بندہ پدا گوشی کہ پہ نشانی، بزاں کہ ماتکوہ و برزیں تیہورے ظاہر نبی، بزاں ہما کہ پیسرا آ مزن نام اتاں، مزن کردار اتاں، مزن اوپار اتاں، و کارشر کنوک اتاں، ہمساہگ بند داروک اتاں، ہماہاں چہ یکے ظاہر نہیں۔ آ درو مرت و شتاں، آ اوپار واہند نیستاں۔ ہنی کشتا جمپاں سری، بزاں ہما مردم کہ پیسرا بئے نہ بیتگاں، دیوان ءَ کسا ہبرا نشتگنت و شریں کارش نہ کتا، بلے ہما انی واجہاں، ہما نامدار انت، پولدار انت۔ منی ہیال و لیکہ ایشی ءِ بزانت ہمے دابیں۔ پرچے ہرچ شعرے یا لچہ ءِ یک ظاہری بزانتے بیت، یک چیریں بزانتے بیت۔ و من پہل کنت اگاں ما ردیں بزانتے گوشتگ یا چہ من ردی بیتا۔ سلامت باتے، ہست باتے۔